السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ اوهان کي ڀليڪار، مان آهيان فرح شاهه، سڀ کان پهريان هڪ نظر هيڊلائن تي. وزيراعظم سڀاڻي کان ايران ۽ ترڪيه جي دوري تي روانو ٿيندو، شهباز شريف شهيد آيت الله خامنه اي جي جنازه نماز ۾ شرڪت ڪندو. پرڏيهي کاتي جي ترجمان طاهر حسين اندرابي چيو آهي ته ترڪيه جي دوري ۾ وزيراعظم ترڪ صدر طيب اردگان سان ملاقات ڪندو. شهباز شريف استنبول ۾ ڪاروباري ڪانفرنس کي پڻ خطاب ڪندو. ميڊيا کي هفتيوار بريفنگ ۾ پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته ڀارت سنڌ طاس معاهدي کي هڪ طرفو معطل نٿو ڪري سگهي، پاڪستاني شهرين جو تحفظ پهرين ترجيح آهي، ڪا به سوديبازي نه ڪئي ويندي. آمريڪا ۽ ايران ڳالهيون جاري رکڻ تي اتفاق ڪري ورتو، پاڪستان ۽ قطر جي پرڏيهي وزارتن تصديق ڪري ڇڏي، پاڪستاني ۽ قطري ثالثن جون دوحا ۾ آمريڪي ۽ ايراني وفدن سان ملاقاتون. پاڪستان جي پرڏيهي آفيس طرفان جاري ڪيل بيان ۾ چيو ويو آهي ته ملاقاتن ۾ مفاهمتي يادداشت جي حوالي سان معاملن تي مثبت اڳڀرائي ٿي آهي. ايران ۽ آمريڪا وچ ۾ ڳالهين جو ٻيو دور شهيد آيت الله خامنه اي جي آخري رسمن بعد ٿيندو. وفاقي گهرو وزير محسن نقوي جي رياض ۾ سعودي هم منصب سان ملاقات، سيڪيورٽي معاملن تي تعاون وڌائڻ لاء اهم يادداشت تي صحيحون، گڏيل دلچسپي جي معاملن ۽ خطي جي صورتحال تي ڳالهه ٻولهه. روس جو يوڪرين مٿان ڊرونز ۽ ميزائلن سان وڏو حملو، اٺ ڄڻا مارجي ويا، 56 کان وڌيڪ زخمي، حملي جي هدفن بابت روس ۽ يوڪرين جون متضاد دعوائون، يوڪريني فوج جو چوڻ آهي ته حملي ۾ رهائشي عمارتن کي نشانو بڻايو ويو. روس جي پرڏيهي وزارت جو چوڻ آهي ته يوڪرين جي مختلف علائقن ۾ ايئرپورٽن کي نشانو بڻايو ويو. ملڪ جي مختلف علائقن ۾ طوفاني برساتون، 14 ڄڻا فوت، ڪيترائي زخمي، سوات ويجهو ڍنڍ ۾ سياحن جي ٻيڙي ڪلٽي، هڪ ئي خاندان جا ڇهه ڄڻا ٻڏي فوت. هڪ لاپتا عورت جي ڳولا لاء ريسڪيو آپريشن جاري، اٽڪ ۾ گهر جي ڇت ۽ ڀت ڪرڻ جي نتيجي ۾ ٻن ڀائرن سميت ٽي ڄڻا فوت، لنڊي ڪوتل ۾ کيوڻ ڪرڻ جي واقعي ۾ ٻه ٻارڙا حياتي وڃائي ويٺا، چار زخمي، اسلام آباد ۽ راولپنڊي سميت پنجاب جي علائقن ۾ وسڪارو، روڊ رستا پاڻي هيٺ، سنڌ جي مختلف علائقن ۾ اڄ کان وسڪاري جو امڪان. سنڌ جي مختلف علائقن ۾ ڪارنهن الزام هيٺ ٻه عورتون قتل، پير جو ڳوٺ ويجهو جوابدار پنهنجي گهر واريء کي بندوق جا فائر ڪري قتل ڪري ڇڏيو، برادي جتوئي ٿاڻي جي حد ڳوٺ سڄڻ مهيسر ۾ صابرا مهيسر قتل، واقعي بعد جوابدار فرار، دوداپور ويجهو جوابدار گهر واريء کي بيدردي سان قتل ڪري فرار، ڳوٺ حسين بخش حاجي جو ٻي عورت حميرا بندوق جا فائر ڪري قتل.